ها سائين منهنجا پروگرام آهن ٿر جون ٿڌڙيون هوائون آهن اوهان سان گڏ آئون اوهان جو مڙئي ميزبان ڪمپيئر وفا وينجهاڻي ۽ هن اڄ جي پروگرام ۾ اسان سان شامل ٿي چڪو خوبصورت ڳوٺ ڪيتائي جي پٽن تان اسان جو پيارو پرين دوست ڊجيٽل پرمار جو ئي لکيل سندس نظم توهان دوستن جي نظر ڪندا هلون. ها پنهنجون يادون مون کان کسين ڇو ٿو دوست ايڏو مون کي لٽين ڇو ٿو. ها پنهنجون يادون مون کان کسين ڇو ٿو دوست ايڏو مون کي لٽين ڇو ٿو. ها هو ويو آهي رسي ته ڇا ٿي پيو مينهن وانگر وسين ڇو ٿو. ها مينهن وانگر وري وسين ڇو ٿو. ڪيترا ڀوڳ چرچا ٿيندا هئا، ڳالهه ٿوري تي اڄ چڙين ڇو ٿو. ها ڪيترا ڀوڳ چرچا ٿيندا هئا، ڳالهه ٿوري تي اڄ چڙين ڇو ٿو. ڏوهه ڪهڙو ڪيم ٻڌائي کڻي، غير رسمي طرح ملين ڇو ٿو. ها ڏوهه ڪهڙو ڪيم ٻڌائي کڻي، غير رسمي طرح ملين ڇو ٿو. ها ڦاڙ سڀئي منهنجا فوٽو ته مڃان. تن کي ڀري ڀاڪر سمهين ڇو ٿو؟ ها تن کي ڀري ڀاڪر سمهين ڇو ٿو؟ ها مون چيو ڪالهه جيڪي محفل ۾، ٻول هر بار سي ٻڌين ڇو ٿو؟ ها مون چيو ڪالهه جيڪي محفل ۾، ٻول هر بار ٻڌين ڇو ٿو؟ ها آئون ته توکي ڏيان لکي جيون، ائين پرتي ڀلا پرمار رهين ڇو ٿو؟ جيڪو نه توکي سمجهي يار سگهيو، ايڏو تن لاء ڊسٽل لڇين ڇو ٿو؟ ها ايڏو تن لاء ڊسٽل لڇين ڇو ٿو؟